السلام علیکم، میں رفیق بلوچ، خوش آمدید ہک دفعہ ولا میرے یوٹیوب چینل دے اتے۔ اڄ دی ویڈیو میݙی ساری سٹرگل، ساری کہاݨی، سوشل میڈیا منڈھ توں رکھ اڄ دے ݙینہہ تک نچوڑ ہے اڄ دی ویڈیو جیڑھی میں بݨیندا پیا تہاݙے کیتے۔ ݙیکھو، سب توں پہلے ہک ڳالھ تساں اپݨے ذہن دے وچ سوچو، اڄ دے ݙینہوار تک، یعنی ایں ٹائم تک تقریباً کم و بیش میں فیس بک دے وچوں کوئی 28، 30 ہزار ڈالر کمتی پیا۔ 28، 30 ہزار ڈالر، یقین منو، ہک ٻہوں وݙی پیمنٹ ہے، ٻہوں وݙی پیمنٹ ہے۔ خاص کر ساݙے جیہے ہک غریب دے کیتے ٻہوں وݙی شے ہے۔ میݙی لائف کوں فیس بک چینج کیتے، سچ تہاکوں میں آہدا پیا، کیونکہ میں اے سوچی پیا ہامی، اگر میں 2، 4 سال دی سٹرگل کراں، 2، 4 سال دی محنت کراں، اوندے بعد اگر میݙی زندگی سدھر ونڄے تاں میݙے کیتے گھاٹے دا سودا کائے نہیں۔ میں فیس بک وچ قدم رکھیا ہئی۔ لیکن اے تھیا کیویں ہئی، سارا کجھ ہے۔ اڄ میں ٹوٹل جیڑھے نویں دوست کم کریندے پئے، انہاں دے مسائل کوں میں مد نظر رکھ کے ایویں چا سمجھو ہک تہاݙے کیتے ویڈیو بݨیندا پیا، تہاݙے کیتے ٻہوں زیادہ کارآمد ہے۔ ݙیکھو، میݙے اتے ٹرولنگ کرݨ والیاں دی کمی تے کائے نہیں، جیویں کہ تہاݙے اتے تساں کم کریندے پئے ہو، یقینی ڳالھ ہے، ٻہوں زیادہ دوست تہاکوں اے ڳالھ آہدے ہوسن، یار ݙیکھ، اے ہݨ کم کریندا پئے، کیا کر گھنسی، اے کیا کر گھنسی۔ میکوں وی ایویں آہدے ہن، توں کیا کر گھنسیں؟ لیکن میں کہ تہاکوں وقت ݙسیسی، میں تاں کجھ نہیں آکھ سڳدا۔ سو خیر، میں سعودی عرب ہوندا ہامی، جیڑھے دوست تساں میکوں منڈھ لا تے فالو کیتی پئے ہو، ڄاݨدے ہو، تہاکوں بخوبی پتہ ہے میں سعودی عرب ہوندا ہامی۔ میں کم کریندا ہامی مزدوری، حالانکہ مزدوری دے حالات کائناں، جیڑھے دوست اتھاں کھڑے ہن، انہاں کوں پتہ ہے، اتھوں والے دی ڳالھ کوں نہیں سمجھ سڳدے پاکستان والے۔ میں مزدوری کریندا ہامی، کمیں دے بالکل حالات کائناں ہن، اتھوں کنے قرضے چا کے ویزے گھن کے ڳئے، جیڑھے ویلے اتھاں ڳئے ہیں، کم کائے نہیں، پریشانی ہر پاسے کنے۔ پچھوں القصہ ڳالھ ایویں تے ہک بندہ ہئی، غیر قانونی طریقے نال بیرون ملک ویندا پیا ہئی، غیر قانونی۔ میں اوکوں فون کر کے روکیا، میݙے رشتہ دار تھیندے، میں کہیا، یار توں نہ ونڄ غیر قانونی طریقے نال، توں پاکستان کھڑ۔ اوں آکھیا، میں پاکستان کھڑ کے کراں کیا؟ میں کہیا، توں سوشل میڈیا تے کم کر، فیس بک تے۔ اوں ٹائم فیس بک دے اتے جیڑھے نویں نویں بندے ظاہر تھیندے پئے ہن، جیڑھے کمائی دے حوالے ݙیندے پئے ہن یا کمیندے پئے ہن، میں اوکوں آکھیا، اے ہک ٻہوں چنڳی پلیٹ فارم ہے، اے لائف چینج کرݨ والی جگہ ہے، توں فیس بک دے اتے کم کر۔ اوں آکھیا، میں کیوں؟ توں کیوں نہیں کریندا؟ میکوں کیوں توں رکیندا پئیں ٻاہر والے ملک؟ آپ سعودی کھڑ کے میکوں رکیندا کھڑیں، توں آپ چا کر۔ اچھا، میں کہ میں ہی کر سڳدا، میں اپݨے دل وچ سوچے، میں کہ چلو میں ہی کر سڳدا۔ تے ول میں دل وچ سوچے، میں کہ یار، ڳالھ ایندی ٹھیک ہے، ویسے کر تے میں وی سڳدا، میں ہی قدم رکھاں، ݙیکھوں کیا تھیندے۔ کریسوں تے کشے نہ کشے فائدہ کریسوں، باقی مالی نقصان تے نہ کریسوں۔ اوویں مخالف پیدا تھیندے تاں ہک ٻی ڳالھ ہے، بعد دا مسئلہ ہے، بعد ݙٹھا ویسی۔ سو میں دل وچ اے وی سوچے، میں کہ مخالفت اوں ٹائم پیدا تھیسی جیلے میں کجھ وائرل تھیساں، پاپولر تھیساں۔ اوں کنے پہلے مخالفت میݙی کہیں نال کائے نہیں۔ کوئی ݙیکھسی تے ݙیکھسی میݙی ویڈیو، نہ ݙیکھسی تے خیر۔ کہیں کوں پسند ہوسی تے چنڳا کمنٹ کریسی، نہ پسند ہوسی تے مندا کڈھ چھوڑیسی کمنٹ وچ۔ بس خیر، ایہو کجھ، ایں کنے علاوہ تے کجھ نہیں۔ سو خیر، میں سئیں سعودی عرب دے وچ گاݙی چلیندا ہامی، ڈرائیوری کریندا ہامی، اوں دوران میں ہک فیس بک the page بݨا گھدا سب توں پہلے۔ میکوں ٻہوں ٻہوں زیادہ ایہو ہئی، میݙے دل دے وچ سوچ ہئی کہ میں ٻہوں جلدی فیس بک دے اتے وائرل تھی ویساں، اٹھی ویساں۔ کیوں؟ کیونکہ اوندی ہک میجر وجہ ہے، تہاکوں میں آخر دے وچ اے ٹپ ݙے چھوڑیساں، انشاءاللہ تہاݙے کیتے ہی فائدہ مند۔ میں سئیں فیس بک دے اتے اپݨا پیج بݨا ݙتا، میں اوندے اتے محنت شروع کیتی، کم شروع کیتا، ویڈیو سدھے پٹھے، ہلکے پتلے، جیڑھی شے جیویں لڳے، جتھاں جیویں، میں اوویں بݨا اپلوڈ کریندا ہامی۔ حالانکہ نہ کہیں پالیسی کوں سمجھ سڳدا ہامی، نہ ڄاݨ سڳدا ہامی، نہ میکوں پتہ ہئی کہ کیا پالیسی دی خلاف ورزی ہے، کیا گورنمنٹ دے رولز وغیرہ۔ ویسے سعودی دا سݨدے ہاسے قانون دے وچ بڑا سخت ہے، وچ موبائل دے کیمرے کھولݨ کنے پہلے پہلے میں سوچیندا ہامی کہ کیا اے جگہ مناسب ہے جتھاں میں کیمرہ کھلیندا پیاں، ویڈیو بݨیندا پیاں، او نہ ہووے فرش دے تلے ڳئے پئے ہو۔ سو خیر، میں سئیں ویڈیوز بݨاوݨ شروع کیتے، بالکل ایویں مرجھائی مرجھائی شکل نال، کیونکہ میں اوں ٹائم کیمرہ فیس نہ کر سڳدا ہامی۔ میں کوئی کیمرہ، نویں بندے دے کنے یقیناً کیمرہ فیس نہیں تھیندا۔ میکوں چھوڑو بے جھجک، تساں نویں جوان جیڑھے آپ کم کریندے پئے ہو، آپ کوں چا ݙیکھو، پہلے پہل کیمرہ فیس کرݨ ٻہوں وݙا وݙا، ایویں چا سمجھو، ٻہوں تکڑا مصیبت ہوندے۔ کیونکہ ایندا اہم وجہ ہے، سوال وی اپݨے آپ نال کرو، جواب وی اپݨے آپ کوں ݙیو۔ کیمرہ فیس کرݨ دا ہک وجہ مین اے وی تھی ویندے۔ سو میں سئیں محنت جاری رکھیا، تقریباً میں 4 مہینے، کم و بیش 4 مہینے یا 5 مہینے، اتنا ٹائم تک میں ویڈیوز بݨیندا رہ ڳیا۔ 200 ویو، 400 ویو، 500 ویو، 700 ویو، 600 ویو، 1000 ویو، جو کہ کوئی ویلیو کائے نہیں انہیں دی۔ لیکن میں کہ یار، اگر 1000 بندہ، 800 بندہ، 700 میکوں ݙیہدا پئے تے میکوں لکھ ہی ݙیکھسی، میکوں 5 لکھ ہی ݙیکھسی، ہک ݙیہاڑ اونجھا ہوسی میکوں ملین ہی ݙیکھسی۔ محنت جاری رکھ رفیق، چھوڑ نہ، چھوڑݨ the time نہیں ہے۔ چلو میں ٹھیک، اے تہاکوں میں شروعات دے ڳالھیں ݙسیندا پیاں، اوں ٹائم میں کمایا کشے کائے نہیں، خالی ایویں ویڈیو بݨا بݨا کے میں اتنا ٹائم تک فیس بک دے اتے اپلوڈ کریندا رہ ڳیا۔ اور ڈیلی ویڈیو اپلوڈ کریندا میں۔ کوئی اینجھا ݙیہاڑ نہیں ہے جیڑھے ݙیہاڑ میں وقفہ کراں، ویڈیو اپلوڈ کرݨ چھوڑاں، نہ، ڈیلی اپلوڈ کریندا میں۔ تے ہک ݙیہاڑ اینجھا ہے، میں ہک ویڈیو بݨائے، پہلی پہلی میݙی ویڈیو جیڑھی وائرل تھئی ہئی، او اے ہئی، تہاکوں میں اگر واضح کر کے ݙساواں، اتھاں پاکستان دے وچ افراتفری ہئی۔ اے عبریت شاکر حجاݨہ وغیرہ اپݨے آپ کوں فیس بک دے اتے، سوشل میڈیا دے اتے آ کے ہک ٻئے کوں کڈھیندے ہن مندے۔ میں انہیں دے متعلق ہک ویڈیو بݨائی ہے، چونکہ میں ڄاݨدا ہاں ݙونہائیں فریقیں دے متعلق۔ میں او ویڈیو بݨا کے جو اپلوڈ کیتے، او ویڈیو میݙی وائرل تھئی ڳئی فیس بک دے اتے پہلے پہلے۔ یعنی ایویں چا سمجھو، میں 1 گھنٹے دے بعد جو میں او اپݨی ویڈیو چیک کیتے فیس بک، میں ݙٹھے تے لکھاں کراس کیتی ہویا پئے۔ پچھے وائرل لفظ کیا ہے، میکوں اتھاں پتہ لڳے جو ویڈیوز کیویں وائرل تھیندن۔ میں سئیں اوں ویڈیو دے بعد پچھے لوک میکوں سنڄاݨݨ پئے ڳئے، ڄاݨݨ پئے ڳئے۔ پچھے یقین منو، میکوں تقریباً ݙو راتیں تک نیندر نہیں آیا۔ ہݨ میں چلو اے ہک ویڈیو تے وائرل کیتے، ہݨ ایندے اڳوں کیا کریساں؟ کیونکہ اوندے بعد، بالکل اوندے بعد جیڑھی میں ݙوجھی ویڈیو اپلوڈ کیتی ہے، اوندے اتے وی چنڳے ویوز۔ او گیم ہکے ویڈیو تے لاتھی ہئی وائرل تھیوݨ دے کیتے نا۔ پچھے اوندے اتے ہی چنڳے ویوز۔ کم و بیش میں تقریباً کوئی ست اٹھ ویڈیو جو پیندا رہ ڳیا نا پراپر، چاہے ٹاپک ہٹ ڳئے، ہر چیز چینج تھی ڳئے، ویڈیوز دے اتے وت وی ویوز، وت وی ویوز۔ میݙا پچھے کرائٹیریا پورا تھی ڳیا ان سٹریم ایڈ دا فیس بک دے اتے۔ اوں ٹائم کنٹینٹ مونیٹائزیشن نہ ہوندا ہئی، ان سٹریم ایڈ الگ، ریل الگ، بونس وغیرہ وغیرہ الگ۔ میں اسی مونیٹائزیشن دے کیتے اپلائی کر چھوڑی فیس بک دے اتے۔ جیڑھے ویلے میں اپلائی کر چھوڑی مونیٹائزیشن دے کیتے، کیونکہ مونیٹائزیشن اپلائی کرݨ الگ شے، کماوݨ الگ شے، اے سارے چیزاں الگ ہن۔ جیویں نہیں، تساں مونیٹائزیشن کیتے اپلائی کر ݙتا، تہاݙا اگر مونیٹائز وی تھی ڳیا، تساں مالا مال تھی ڳئے۔ نہ، تقریباً میݙا 24 گھنٹے دے اندر اندر میݙا ان سٹریم ایڈ مونیٹائز تھی ڳیا۔ پچھے کیا، میں ویڈیو جو اپلوڈ کریندا وی، میں ݙیہدا وی کوئی سینٹ کٹھے تھیندے پئن، مطلب میݙی ہک ویڈیو ڳئی ہے لکھ ویو دے اتے، اوندے اتے تقریباً 1، 1.5 ڈالر کٹھا تھیندا پئے، کوئی 5000 چلدا پئے تو 5، 7 سینٹ آندا پئے، 8 سینٹ، 10 سینٹ۔ پچھے میں دل وچ سوچیندا وی میں یار، اگر اے سینٹ ہی آندے رہ ڳئے تو میں کݙݨ انہیں دے نال ترقی کریساں؟ کیا تھیسی انہیں دے نال؟ اے تے کشے کوئی نہیں، خوامخواہ متھا ماری مریندے پئے۔ لیکن چونکہ ول میݙے ذہن دے وچ ہک قسم دا اے جاہ کر ڳئے سوشل میڈیا، میں کم نہ کراں، میکوں سکون نہ آوے، کیونکہ میکوں لوکیں دے طعنے وی ہن پچھوں، او وی یاد آ، او میکوں مزید حوصلہ بخشیندے ہن، انہیں دے ڳالھیں۔ لوکیں دے ڳالھیں ہی ساݙے کیتے یقین منو ہک بوسٹ دا کم کریندن۔ جتنا لوک ٹرولنگ کریسن، ڳالھیں کریسن، سوشل میڈیا دے اتے کامیاب تھیوݨ دے چانس اتنا زیادہ ہے۔ سو خیر سئیں، میں محنت کوں جاری رکھیا ان سٹریم ایڈ دے اتے۔ تقریباً میں کوئی 4، 5 مہینے تک ویڈیوز اپلوڈ کیتے، 100 ڈالر کٹھا نہیں تھیا۔ میں سئیں چھٹی تے لڳا آیا پاکستان، اتھاں وی میں کم جاری رکھے، اتھاں وی میں کم کیتے فیس بک دے اتے۔ میکوں کوئی پتہ کوئی نہیں۔ ہک ݙیہاڑ قدرتی میں جو نوٹیفکیشن وغیرہ چیک کروائن پرلے بندے کنے، میں پیج کوں اپݨے کوں پاکستان وچ گھن کے نہ آیا ہمی، پرلے بندے کنے جو میں نوٹیفکیشن وغیرہ چیک کروائن تو اوندے وچ ہک میسج آیا کھڑا ہئی فیس بک دا پے آؤٹ دے اتے کہ 104 ڈالر پیڈ کر ݙتے نے تہاݙے بینک ڈیٹیل دے۔ میݙے کیتے ٻہوں وݙی خوشی والی ڳالھ ہئی۔ 104 ڈالر پہلی پہلی انکم سوشل میڈیا دا جیڑھا 100 ڈالر ہے، اے ٻہوں وݙی ہک اچیومنٹ ہے۔ میں سئیں 100 ڈالر او خوش تھی ڳیا، ولا میں اتھوں کنے چھٹی ختم تھی، ٹکٹ کروا کے سعودی عرب لڳا ڳیا۔ او 104 ڈالر میݙے اپݨے ذاتی اکاؤنٹ دے وچ کھڑے ہن۔ اے 104 ڈالر تقریباً کوئی 400 کنے تھوڑا تھوڑے تھوڑے ایویں 370، 80 سم تھنگ ایویں تھیندے ہن۔ او میݙا چنڳا بھلا میکوں پہلے پہلے ڳیاں سپورٹ ݙتے نے، میݙے کرائے دے کیتے، روم دا خرچہ، ٹکر پاݨی تازہ تھی ڳیا۔ پچھے میں سوچے یار، ہݨ ہک ودھاؤں کیویں؟ ولا میں کم شروع کیتے، ولا اوندے بعد میݙو تقریباً 112 ڈالر دا پے آؤٹ آیا۔ پچھے پیریڈ ہی گھٹدا ہے، ٹائم گھٹدا ہے۔ پہلے تقریباً 7، 8 مہینے لڳے ہن، 8 مہینے پہلی پے آؤٹ 104 ڈالر تے، پچھلے پے آؤٹ دے کیتے تقریباً 3 مہینے لڳے ہن، ولا 2 مہینے، ولا مہینہ۔ ایویں یعنی میݙو پے آؤٹ زیادہ نہ آندا ہئی، 100، 150، 120، 30، 150 اتنا آندے ہن۔ پچھے میں یعنی کہ مہینہ ݙوجھے مہینے ایویں آ ویندے ہن۔ ول میں دل وچ سوچے اگر میں مہینے دے بعد ایہو 100 ڈالر کمیندا پیاں، ایندا کیا فائدہ ہے؟ پچھے ہک وقت ایہو جیہا آئے، فیس بک نے اپݨی پالیسی چینج کیتے۔ چینج جو کیتے سی، انہیں کنٹینٹ مونیٹائزیشن آندے۔ کنٹینٹ مونیٹائزیشن جو آندے نے، اوندے وچ پچھے اوورلیز دے ویڈیو دے متعلق میں ونڄ کے پالیسی چیک کیتے نا فیس بک دا۔ جلے اوورلیز دی پالیسی میں چیک کیتے تو اوورلیز ویڈیوز لیگل ہن۔ ایہو جیڑھے ریئیکشن جنہیں کوں اساں تساں سݙیندے پئے ہیں اڄ کل، ایہے اوورلیز ویڈیو۔ اچھا، میں کہیا اگر اے لیگل ہن تے انہیں دے اتے ٹرائی تے کروں، کیا تھیندے؟ اے پہلا پہلا شخص میں ہاں اوور لیز ویڈیو یا اے ری ایکشن ویڈیو دے اتے کم کرݨ والا، جیڑھے اڄ کل دوست بے انتہا متھا ماری پئن۔ اے میݙی سٹوری تساں پوری سݨی ہے، میں کیویں آیا اتے۔ سو خیر سئیں، میں پہلے پہلے ݙیہاڑ ݙو ویڈیو بݨا کے ایہو میݙا، کیونکہ پچھے جیڑھلے میں کنٹینٹ مونیٹائزیشن ملیا پئی، میݙا ریل ہی مونیٹائز ہے۔ میں سئیں پہلے پہلے ݙیہاڑ ݙو ویڈیو سٹے، میں ݙٹھے ویڈیوز دے اتے کہیں قسم دا سٹرائک کائے نہیں آندا پیا، واقعی لیگل ہے۔ پچھے میں پنج کیتے، چار، اوں ٹائم کوئی بندہ نہ بݨیندا ہئی، اوں ٹائم بڑے ویوز آندے ہن اینجھے ویڈیوز دے اتے۔ میں سئیں تقریباً ہفتے تک، ہفتے دے اندر اندر میݙے اکاؤنٹ دے وچ کوئی 700-800 ڈالر کٹھا تھیا، ہک ہفتے دے اندر اندر۔ پچھے میں سوچے، اے تے پیسہ ڈھیر بݨدا پئے، کیوں نہ ایندے اتے میں ویڈیوز دی تعداد ودھاواں، بجائے پنج ست ویڈیو دے میں ایندے اتے ویڈیوز پاواں 10 10، 12 12۔ میں سئیں 12 12 ویڈیو کر ݙتے اپݨے پیج دے اتے اپلوڈ کرݨ، ایہو اوور لیز ویڈیو بݨاوݨ تے چٹکی لڳدی ہے، کم ہی کریندا میں ڈرائیوری، جوں ہی وقفہ ملدا کتھائیں سٹاپ، موبائل کڈھ، ویڈیو ڳول، اونہی ٹائم ری ایکشن ݙے اپلوڈ کر چھوڑ۔ میݙے سئیں تقریباً 10ویں ݙیہاڑ دے بعد ہک ویڈیو فیس بک پکڑ گھدا، اوندے اتے تقریباً 3 ملین ویوز ہن۔ او ویڈیو پکڑ گھدے فیس بک۔ میݙے چیتے اݙر ونڄن۔ میں کہیا ہݨ کیا تھیسی، ہݨ تے ویڈیو پکڑیج ڳئے، اے کمیونٹی گائیڈ لائن دی خلاف ورزی ہے، جیڑھے پیسے کمائی کھڑا میں، اے وی میکوں نہ ملسن، تے کیا تھیسی ہݨ میݙے نال؟ میں سئیں اوں ویڈیو کوں منڈھوں ڈیلیٹ کیتا، نہ اپیل نہ کشے، منڈھوں اݙا چھوڑے۔ ہݨ میکوں ݙر ہئی، اوں ٹائم 50 ڈالر فیس بک ݙیندا پیا ہوے 1 ملین ویوز دا۔ جے 3 ملین ہن تاں میکوں ڈاؤٹ ہئی 150 ڈالر کٹیسن اے تاں میݙا۔ لیکن خیر، میں کہ جیڑھا کشا تھیسی تھیسی، اوندے ویسن، باقی درے ہن، جے ݙے ہی ݙتے ہی نہیں ایمانداری نال۔ القصہ مہینہ جو میں پورا کم کیتے، مہینے دے وچ میں پہلے پہلے یعنی پے آؤٹ جو میݙا اپ تھئے یعنی کہ گرو کیتے 2900 ڈالر۔ 2900 ڈالر دا پے آؤٹ میݙا ریڈی تھئے، نیکسٹ پے آؤٹ وچ آئے میݙے بینک اکاؤنٹ وچ، جیڑھلے پے تھئے میکوں پتہ لڳے ہاں اے ویز ہے جتھوں کنے میں ایں کنے وی چنڳے پیسے کما سڳداں، 2900 کنے وی چنڳے کما سڳداں۔ مزید میں اڳلے مہینے محنت کیتے، مزید ویڈیوز میں 20 20، 30 30 ویڈیو اپلوڈ کرݨ شروع کیتے، بڑے ویوز، 2 بلین ویوز ہک مہینے وچ آئے ہن میݙو۔ انہیں دے جیڑھے پیسے میݙو بݨے ہن کوئی 7200-7300 ڈالر۔ میں آکھی اتنا پیسہ، 7200-7300 ڈالر تاں میکوں ݙیسی نہ فیس بک ہݨ تاں، کیونکہ میݙا ذہن اپݨا پروسیس which ion, next pay out which ion, آخر ٹائم جو ہے پیڈ ہی تھی ڳیا 7300 ڈالر۔ مطلب کہ صاحب اندازہ لاؤ کتنی وݙی رقم ہے۔ ول میکوں پتہ لڳا یعنی کہ کماؤں جتنا جیویں کماؤں مل ویسن۔ اوندے اڳلے مہینے یقین منو تقریباً 1400-1500 ڈالر، ایں مہینے تقریباً 2200-2300 ڈالر۔ یعنی کہ آکھݨ دا مقصد اے ہے، اتھوں کنے بوسٹ تھیا، فیس بک دے اتے میں کمائے، نال نال ولا میں یوٹیوب دے اتے وی کم کیتے۔ یوٹیوب دی سٹوری انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ تہاݙی خدمت وچ میں حاضر کریساں۔ سو سوشل میڈیا دے اتے تہاݙے اتے جتنی تنقید تھیندی پئی ہے، اونکوں اپݨا ہتھیار چا بݨاؤ، کم کرو۔ اللہ ہی اللہ، اللہ حافظ۔